سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن اپڈیٹس مل سکیں۔ دے نال ہی اساں رل کے چلیا۔ میں زیادہ دیر تہاݙے درمیان حائل نہ رہساں۔ بس جو کجھ سوچ کے آیا امیندا ہے نا، او نہیں ہوندا۔ تہاݙی شام دے تسی ٻیٹھے ہو، سݨ سݨ کے تہاݙی طبیعت ہی ڈاؤن ہو ویندی۔ اسی ہݨ بزرگ ہیں، ساݙا وی، سانوں پتہ ہے کہ اسی کس پوزیشن وچ ٻیٹھے ہیں۔ طبیعت نوں سنبھلیندے ہی جیڑھا نا او تھوڑا جیہا ٹائم لڳدا۔ آمدن بر سر مطلب رجوع الی المقصود۔ دل تاں ہا کجھ ہور سݨاوݨ تے، بہرحال مختصر ہک اردو دا قطعہ، اس توں بعد ہک چھوٹی جہی نظم تے دو چار ݙوہڑے۔ نہیں، بس۔ بنا دیا، اللہ پاک دی ذات دا شکریہ ادا کیتا۔ ہاشمی صاحب، قاضی صاحبان، بنا دیا۔ ہݨ تساں میرے اس بزرگی نوں ویکھدے ہوئے میرے نال تھوڑی توجہ رکھیو، مہربانی۔ بنا دیا مجھے کھلکھلاتی مٹی سے، یہ کرم صبا نہ کرتا تو میرا کیا بنتا۔ بڑی مہربانی جناب صدیق خان بلوچ صاحب۔ بنا دیا مجھے کھلکھلاتی مٹی سے، یہ کرم۔ ٹینشن نہ لائے۔ زمانے سارے توں اولا کر کے، وفا جتاوݨ دی مہربانی، ہجر دی چکی چوں کڈھ کے جندڑی، اے ساہ ودھاوݨ دی مہربانی۔ ہجر دی چکی چوں کڈھ کے جندڑی، اے ساہ ودھاوݨ دی مہربانی۔ میں صدقے جاواں تے گھولے تھیواں، حیاتی واراں چا ہر قدم تے۔ میں صدقے جاواں، میں صدقے جاواں تے گھولے تھیواں، حیاتی واراں چا ہر قدم توں۔ او نماشاں ویلے غریب خانے تے ٹر کے آوݨ دی مہربانی۔ چلو، میں اپݨے جناب قبلہ حیات بھٹی صاحب، مخدوم رب نواز ہاشم صاحب، ݙوہڑے دا پہلا مصرع آندا پیاں۔ تے قاضی افضل، مصرعے دا ادھ ہوندا ہے وسرام۔ ݙوہڑا آکھوں ہاں، اوندے پہلے مصرعے دے وسرام تک ݙوہڑا پورا ہو ویسی۔ اڳاں مڑ میں بھرتی کیتی۔ پہلے مصرعے دے وسرام تک ݙوہڑا پورا ہو ویسی۔ توجہ کریا ہے کہ مظلوم دا اللہ کتھ رہنا ہے؟ کتھ رہنا ہے؟ مظلوم دا اللہ کتھ رہنا ہے؟ تیری ڳول دے وچ مظلوم ہے۔ تیری ڳول دے وچ مظلوم ہے۔ ہک ڳل ہور پچھی ہے، تیری ذات سوا کوئی لکھ سڳدا ہے مخلوق دا کجھ مقسوم ہے؟ تیری ذات سوا کوئی لکھ سڳدا ہے؟ مخلوق دا کجھ مقسوم ہے۔ شاباش۔ تیری ذات سوا کوئی لکھ سڳدا ہے مخلوق دا کجھ مقسوم ہے۔ اور کجھ درد سݨیندا ہے کوکاں وچ، کجھ ہنجواں وچ منظوم ہے۔ کیڑھا مجرم ہے تے جرم کیندا ہے، تیری ذات نوں سب معلوم۔ واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ اور ڈاکو چور تے مجرم، میرے توں فرمائشاں وی آن، میں نوش رلواں ملواں کہ ڈاکو چور تے مجرم لک نہیں سکدے، جے ہووے جذبہ نیک سپاہی اچ۔ او چنگی نسل دا کتا وی وڑݨ نہیں دیندا کسے اوپری شے نوں۔ کسے میرا ساتھ دے کے پڑھنا، ورنہ میں کوئی مطلب سٹیل ہے کہ نہیں آیا، بس اتنا سݨا کے ہٹݨا ہے۔ میں آخری شعر کر دینا کہ ڈاکو چور تے مجرم لک نہیں سکدے، جے ہووے جذبہ نیک سپاہی اچ۔ چنڳی نسل دا کتا وی وڑݨ نہیں ݙیندا کسے اوپری شے نوں واہی اچ، اور کسے اوپری شے نوں واہی اچ۔ اور انج غربت قاسم مونجھ کر سٹیا ہے، تیری حاکم بے پرواہی اچ۔ بندے گردے ویچ کے آٹا لیندن، توں ٹھڳ سلطان دی شاہی اچ۔ بندے گردے ویچ کے آٹا لیندن، توں ٹھڳ سلطان دی شاہی اچ۔ مہربانی جی۔ پڑھاں؟ میں ݙسے، مہربانی۔ پیر صفدر شاہ دی فرمائش، ہک تاڑی مریا، مینوں انہاں شعر یاد ݙیوایا۔ میں، اسی زینت ہاں ہر محفل دی، اے ربی یاد ہی انہاں ݙیوایا تے ہے ہی انہاں کن۔ اسی زینت ہاں ہر محفل دی، ساکوں جتھ گھن ونڄ اتھ جچدے ہاں۔ اسی زینت ہاں ہر محفل دی، ساکوں جتھ گھن ونڄ اتھ جچدے ہاں۔ کیویں جچدے ہاں؟ سنگ ماتم دار دے ماتمی ہاں، ہووے جشن جلوس تاں نچدے ہاں۔ سنگ ماتم دار دے ماتمی ہاں، ہووے جشن جلوس تاں نچدے ہاں۔ اور مصرعے تے توجہ چاہنا کہ رنگ بݨ کے رنگ دے رنگ ورگا، ہر رنگ دے رنگ اچ رچدے ہاں۔ رنگ بݨ کے رنگ دے رنگ ورگا، ہر رنگ دے رنگ اچ رچدے ہاں۔ اسی قاسم سڄݨ دی مٹھ اچ آئے، نہ مردے ہاں نہ بچدے۔ سڄݨ دی مٹھ اچ آئے۔ واہ واہ، واہ واہ۔ اور میری کوشش ہوندی ہے کہ میں نا، میری حتی الوسع کوشش ہوندی ہے کہ میں نویں شاعری سݨاواں۔ اور ہک شعر افضل قاضی کہ بڑے چر توں سکدیاں اکھیاں نوں کدی جھلک دیدار دی تھئی نہیں۔ بڑے چر توں سکدیاں اکھیاں نوں کدی جھلک دیدار دی تھئی نہیں۔ اسی جدݨ دے پھٹے آئے انج لڳدا ہے جیویں زندگی زندگی جئی نہیں۔ اسی جدݨ دے پھٹے آئے انج لڳدا ہے جیویں زندگی زندگی جئی نہیں۔ اور میرے ساہ دے قاسم وارث نوں یا خبر بیمار دی ڈھئی نہیں، یا میں جئے بشر نماݨے دی ہݨ لوڑ جناب نوں رہی نہیں۔